شاعریسی لکانوٹ کی جمرس دے ابس تو زیبا مس، جمرس دے ابس تو زیبا مس، شام تو بے ابس تو زیبا مس، جمرس دے ابس تو زیبا مس، شام تو بے ابس تو زیبا مس، زلف رخسار باز نن لکان، زلف رخسار باز نن لکان، شاعری ڈے ابس تو زیبا مس، منتا منتا اے زلف رخسار باز نن لکان، شاعری ڈے ابس تو زیبا مس، شاعری اسی لکان اٹھ کے مرے وی مفردا چمنا امانت، مرے وی مفردا چمنا امانت، ہے ورنہ وطن وطن امانت، مرے وی مفردا چمنا امانت، ہے ورنہ وطن وطن امانت، کنا رکھ کے گلزار نا کے سنگت، کنا رکھ کے گلزار نا کے سنگت، کنا لال نیلو سمنا امانت، بندسے کے برو کا تینا نسل کن جنگ اٹھی اٹھ، برو کا تینا نسل کن جنگ اٹھی اٹھ، مرو کا کنا اے امن امانت، لکان اٹھ کے اے درتی شہیدات نی خمب کیس ہے، اے درتی شہیدات نی خمب کیس ہے، کنا ید غائنگا بدن نا امانت، اے درتی شہیدات نی خمب کیس ہے، کنا ید غائنگا بدن نا امانت، مکتے کے کنا جون ٹپا نیا صد خراکم، کنا جون ٹپا نیا صد خراکم، کنا خی سننگا کفن نا امانت، ہے ورنہ وطن نا وطن نا امانت، مرے وی مفردا چمن نا امانت، باز منتا منتا